السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ دوستو، اڄ دریائے سندھ دے اتے کوند رہی پئی ہے بٹھے دا ایندھن، او اڄ تہاکوں ݙکھیندے ہیں۔ تے ٹوکا ہی ݙکھیندے ہیں تے مال ہی بھریندی پئی ہے ٹرالی، او ݙکھیندے ہیں۔ جیڑھا اتھوں دا ہے اپݨا زمیندار تے جیڑھا او ایہو کٹویندے، کوندر کٹویندے، او وی کھڑے، اڄ اوندے نال وی تہاکوں ڳالھ کرویندے ہیں کہ مال اے کیویں ݙیندا پئے تے کتھوں کپیندا پئے تے کیویں چا آندے، کیڑھی مشکل نال اے مزدور شودے چا آندن۔ اے ݙیکھو، اے مزدور ہݨ ٻیڑی دے اتوں مال چیندے پئن۔ اے ہے سئیں جیڑھا اے کوندر دا مالک ایہو ہے۔ ایݙے نیڑے تھی وے۔ ایݙے تھی کھڑ، ایݙے کوندر دے پاسے تھی کھڑ۔ اپݨا تعارف کراؤ چا سئیں، کیا ناں ہے تہاݙے؟ میرا ناں محمد اسماعیل۔ محمد اسماعیل پولی یا بھٹی؟ کٹبال۔ ہیں؟ کٹبال۔ او کیڑھی قوم ہے؟ کٹبال ہے ہݨ۔ نہ، پولی کیوں سݙیندن تیکوں؟ بس شوق کنوں سݙیندن۔ شوق کنوں کی پولی کی ہے، اے تے نہ آکھنا۔ ہیں؟ اے کیا کاروبار ہے تہاݙا سئیں؟ کوندر دا۔ کوندر دا؟ ہاں۔ اچھا، اے کتنے مہینے چلسی کوندر؟ اے 4 مہینے تقریباً۔ 4 مہینے چلسی؟ جی ہاں۔ ڈیلی چوکھے ٻیڑے چا آندو؟ ترے چا آندوں، ݙو۔ ترے چا آندو۔ مال بالکل سکا مال ہے؟ سکا مال لے گھنو۔ ہاں، اے بالکل، اے ݙیکھو سکا مال ہے پئے سئیں، اے ݙیکھو بالکل، اے پیور سکا پئے۔ اے ہݨ ٻیڑی آئی ڳئی ہے۔ اچھا، اے سئیں کوں مزدوری کیا ݙیندو مزدوریں کوں؟ مزدوریں کوں مزدوری ݙیندوں 20 روپے۔ 120 روپے کیا؟ 20 روپے پولا گھندن۔ صرف 20 روپے پولا؟ ہاں۔ ٻیڑی دا؟ ٻیڑی دا تقریباً 35,000 روپے مہینہ کرایہ۔ 35,000 مہینہ۔ ماشاءاللہ، ٹھیک ہے سئیں۔ اے ہݨ ولا تہاکوں ہݨ اے ٻیڑی دا ہک ڈرائیور ہے، ہوں نال تہاݙی ڳالھ کرویندوں۔ اے کیویں لݙیندے ݙیکھو، اے ٻیڑی، اے آئی کھڑی ہے بوٹ، کشتی جیکوں اساں آہدوں۔ سرائیکی اے ٻیڑی آہدوں، اے ٻیڑی the driver ہے سئیں۔ اے سئیں، کیا ناں ہے تہاݙے؟ اچھا۔ اے ݙیکھو سئیں، پیور سکا مال ہے۔ اے بٹھے والے نہ ایندے نے سئیں۔ اے لیبر لڳی پئی ہے کٹائی تے۔ ݙیکھو، بالکل پیور سکا مال ہے سئیں، نو ٹینشن۔ اے ݙیکھو، ٻہوں مشکل مزدوری ہے جیڑھے دریا دے وچ، پاݨی دے وچ چا تے آندن۔ اے ݙیکھو، ایندے ہݨ اے ست ٻال ہن، ہک بندہ کماوݨ والا ہے۔ ایندی ڈیلی دی صرف 500، 600 ݙیہاڑی بݨدی ہے۔ اے ہݨ کتھوں پوری کرے؟ ہݨ ایں غریب کوں پچھدوں، ٹھیک ہے، چوکھے ٻال ہن چاچا؟ نکے ہن، نکا کائنی۔ ݙیکھو ہݨ اے غریب، ایندی سویرے دی ہے تے شام دی کائنی۔ ہݨ ڈیلی دی ہے تقریباً 500، 600 روپے ݙیہاڑ چا ویندے۔ جنہاں ایندا ڈیلی دا خرچہ ہے 1000 روپیہ۔ اے مہنگائی دی وجہ کنوں اے بندہ کتھوں پوری کرے؟ اے ݙیکھو جی، مال بالکل پیور سکا مال۔ بٹھے والے جیڑھے پریشان تھیندے نا، ݙیکھدے آندے مال سنا ہے۔ اے ݙیکھو مال ݙیکھ گھنو، سوہݨا مال ہے، کوندری لمبی ہے۔ اور ہݨ تہاکوں ہݨ لیبر اپݨی نال تعارف کروینداں، جیڑھی کوندر کپیندی پئی ہے، ٹوکا چیندی پئی ہے تے کپیندی پئی ہے، ٹرالی تے بھریندے پئے۔ اے ہے جی اپݨی لیبر۔ اے محمد رفیق تے اے ڈرائیور سئیں محمد طاہر حیدر۔ ٹھیک ہے۔ اے ݙیکھ گھنو مال، بالکل پیور سکا مال۔ لوڈ نہیں پیا، ݙیکھو۔ باقر کوں ہٹا کے، اڳوں ہٹا کے، مہم کوں ہٹا کے، ویل اڳوں۔ Second, second. ہیں؟ اے تازہ مال ہے تے سوہݨا سکا مال ہے۔ مال تیرا ہݨ آ ڳئی ہݨ ایندا۔ مال ہے بس۔ کر توں ہمت کر دیا ہݨ۔ اے چا گھن منجالا، ہٹا گھن منجالا۔ اے ہٹا گھن، ہٹا گھن، ہٹا گھن، اے ہٹا، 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 پچھلے ہٹا گھن۔ ٹرالی بھری کھڑے زندے کوں۔ لت ݙے، لت ݙے، لت ݙے، لت ݙے، لت ݙے۔ جتھاں لاسی انشاءاللہ مال ہی مال ہے۔ لت ݙے، لت ݙے، لت ݙے۔ اتوں لت ݙے، اتوں لت ݙے۔ اے ٻیڑی ہے دریا سندھ ہے سائیں، دریا سندھ دے کنارے تے کھڑوں سائیں، بالکل اتے کھڑوں۔ ٻیڑی توں مال چیندے، بالکل سکا مال ہے، نو ٹینشن۔ اے سونترا ودے، طارق سونترا، طارق سونترا، طارق سونترا۔ ہمت کر، ہمت۔ رفیق لتاڑیا، رفیق ہے۔ لتاڑیا، لتاڑیا، لتاڑیا۔